محبت کے ساتھ جھوم کے حضور کی بارگاہ میں درود پاک پیش کیجیے آواز میں پڑھیے صلی اللہ علیہ یا میرے حضور نے کچھ حکم فرمائے میں دو شعر پیش کیجیے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ مل کے پڑھیے وسلام علیکہ یا حبیب اللہ مل کے پڑھیے وسلام علیکہ یا حبیب اللہ السلام علیکہ یا حبیب اللہ سونے ماہیا لجپالا پڑھیے وسلام علیکہ یا حبیب اللہ اے مالک حسن دی نگری دا دیدار کرا سدا حج چھیوے پابر کے نیم دے محبوبہ پابر کے نیم دے محبوبہ سکو قدم چبا صدا حج تھیوے تبھی صورت پاک دی حج کری ذرا پردہ ہٹا صدا حج تھیوے ناشاد نصیب کو بھاگ لگل سڑے ویڑے آ صدا حج تھیوے نا پردہ مکھتے بابا ہی نا پردہ مکھتے بابا ہی کچھ دیری زیارت ہو میں دے مل کے پڑھیے نا پردہ مکھتے بابا ہی کچھ دیری ہو میں دے اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے منتی تلاوت ہو میں دے مل کے بڑی اسکاری تیری صورت دے مل کے بڑی سب اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے منتی تلاوت ہو بھر دے تیرے مکھنا نے طواف کر تیرے مکھنا سنیا عربیہ ماہیہ
حسنین دی خیر ہووے ودوہا چہرے والیا یاسین سہرے والیا علم نشرا دے سینے والیا دے سونے مدینے والیا بڑی اسکاری تیری اسکاری تیری صورت دے من منتی تلاوت اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا جانان کے جانے جہانا کھا سچی آکھا تیرا بدی شانا کھا جس شان تو شانا سب بڑیا بڑی اسکاری تیری اسکاری تیری صورت دے من منتی تلاوت ہو میرے دے تیری دید ہزارہ حج میرے اسکاری تیری صورت دے من منتی تلاوت ہو میری دے بہت قبل ورشی دے یہ ورشا سر تیرے مکھدا میں طواف کریں اے دلدار میرا صاف کر ہٹی رہن دے چلمل چہرے تو نینا دی عبادت ہو رہن دے ہٹی رہن دے چلمل چہرے تو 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 نینا دی عبادت ہو رہی دے تیرے بعد اساتے ہسنا نہیں منہ کھول کے دکھڑا دسنا نہیں تیرے بعد اساتے ہسنا نہیں منہ کھول کے دکھڑا دسنا نہیں ہٹی رہن دے چلمل چہرے تو نینا دی مل کے بڑی ہٹی رہن دے میرے بھائی جو کفر میں ایک کافی خود خواجہ محمد یار سرکاری شریف میں دو شیر پیش کر دیا دل درد دل درد تو مادی نہ تھی تر
درد جگر ہو دل درد تو مادینہ تھی درد جگر یہ ہو دے او ویسن گزرے اصل لڑی ویا ویسن گزرے اصل لڑی ظلم و قہر ہو دے ظلم و قہر ہو دے دل درد تو مادینہ لا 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 دل درد تو مادینہ تھی درد جگر اینے ہو دے ویسن گزرے اصلو لڑی ویا ویسن گزرے اصلو لڑی ظلم و قہر اینے ہو دل دل درد تو سرحال میں بے حال دا دشمن سجری پیا بھال دا پتہ نہ پیا مہیوان دا وہ یار پتہ نہ پیا مہیوان دا سے بے خبر اینے ہو دل دل درد تو مادینہ تھی دل درد تو بڑا پیارا شعر صحیح نے بڑی خوب مثال لیتی ہے کیوں نہ بخار سے چوک پئی سسی ایک دل کنو او پنل بجائے اسی گھل کنو رہ گئی مٹھی منزل کنو رہ گئی مٹھی منزل کنو اوکھے پہر اینے ہو دل دل درد تو ہے عشق ویسی ہے عشق ویسی مشکل بہوں چک چلیتے گپ گل بہوں ہمت کری اے دل بہوں ہمت کری اے دل بہوں ظلمی سفر اینے ہو دے دل درد تو مادینہ لا لا سلام لاوی ہے خوشاک دے سالارو سر کربل دے غازیاں دے صدر خوشاک دے سالارو سر کربل دے غازیاں دے صدر
مرسل محمد دے پسر جانو جگر ایویں ہو دل مرسل محمد دے پسر جانو جگر ایویں ہو دل مرسل محمد دے پسر جانو جگر ایویں ہو دل دل جلد ایک شیر اہل بیت پاک نے پیش کی تھی کہ خلوص کی روشنائی لے کر بدیدہ تر حسین لکھنا خلوص کی روشنائی لے کر بدیدہ تر حسین لکھنا تم ایسا کرنا کتاب دل کے ورق ورق پر حسین لکھنا اگر کتابت کا شوق ہو تو کتاب و صبر و رضا میں محسن جہاں شہیدوں کے نام لکھنا تو سب سے اوپر حسین لکھنا جہاں شہیدوں تو سب سے اوپر حسین لکھنا جہاں شہیدوں کے نام لکھنا تو سب سے اوپر حسین لکھنا. ماشاءاللہ.